السلام علیکم دوستو، کیویں حال ہے؟ ٹھیک ہیوے؟ میرا ناں ہے عرفان فانی تے میرا چینل دا ناں ہے دیسی ولاگ۔ تے ایں چینل کوں تساں وزٹ کرو، اے تساں میرا ولاگ، میں خربازی کھادی ہے، ݙیکھسو۔ تے میکوں لائک کرو، سبسکرائب کرو۔ اساں آئے ودے ہیں ٻیٹ اچ تے تہاکوں دریا دے اے ماحول ݙکھیندے ہیں۔ اوں توں بعد ولا سپر تے ویسوں، او ماحول تہاکوں ݙکھیسوں۔ تے اور وی تہاکوں مزے مزے دے ماحول تے علاقہ وغیرہ اے تہاکوں ݙکھیسوں۔ ان تے ݙیکھو اے ساول ہے، اے میرا دوست ہے، ݙیہدے پئے وے۔ اے علاقہ ݙیہدے پئے وے۔ اے اینوں نال کندھی پئی ہے سہی۔ ایویں اچھا اچھا جہیں تہاکوں ݙکھیسوں، تہاکوں مزہ آسی ݙیکھݨ تے۔ پراݨے ماحول دیاں چیزاں ݙکھیسوں تہاکوں، بھئی پراݨے ویلے آلیاں کیجھاں کیجھاں چیزاں ہن اوں ویلے۔